عنقریب میں اللہ تہاݙے کے جیویں ہر نعمت دے بارے سوال کریساں، ایویں میں اللہ کریم نے تہاݙے کے اپݨے ایں قرآن دے بارے وی سوال کریساں۔ حاجی ہو تاں وی سوال کریساں، عالم ہو تاں وی سوال کریساں، عربی ہو تاں وی سوال کریساں، عجمی ہو تاں وی سوال کریساں، وݙے ہو تاں وی۔ حافظیں دا مسئلہ نہیں، قارییں دا مسئلہ نہیں، عالمیں دا مسئلہ نہیں۔ ہر مسلمان کے میں اللہ پاک نے قیامت آلے ݙینہہ سوال کرݨے۔ ݙسا قرآن نال یاری چوکھی لائی ہاوی، پڑھیا چوکھا ہاوی، سمجھا چوکھا ہاوی، عمل چوکھا کیتا ہاوی، ٻچیں کوں چوکھا پڑھایا ہاوی، یاد چوکھا کیتا ہاوی۔ وسوف تسألون، اللہ دے مضبوطی دے نال پکڑو، کیونکہ صراط مستقیم دا ذریعہ ہے۔ مضبوطی دے نال پکڑو، کیونکہ تہاݙے واسطے نصیحت دا ذریعہ ہے۔ ایکوں مضبوطی دے نال پکڑو۔ قیامت آلے ݙینہہ جیڑھے ویلے میݙی بارگاہ اچ آؤسو، میں اللہ تہاݙے کے قرآن دے بارے سوال کریساں، یاری لائی ہاوے یا نہیں، پڑھیا ہاوے یا نہیں، پڑھایا ہاوے یا نہیں، تعلق بݨایا ہاوے یا نہیں، سورتیں دا وی پتہ ہا یا نہیں، آیات دا پتہ ہا یا نہیں، سود آلے آیتیں دا پتہ ہا یا نہیں، شراب آلے آیتیں دا پتہ ہا یا نہیں، زنا والے آیتیں دا پتہ ہا یا نہیں، شرک والے آیتیں دا پتہ ہا یا نہیں، پیو ماں دی نافرمانی والے آیتیں دا پتہ ہا یا نہیں، اللہ دی توحید والے آیتیں دا پتہ ہا یا نہیں۔ بڑے بڑے سیاݨے بݨدے ہاوے، بڑے بڑے فلاسفر بݨدے ہاوے، بڑے بڑے کوالیفائیڈ بݨدے ہاوے۔ سائنس دا پتہ ہا، بایو دا پتہ ہا، کیمسٹری دا پتہ ہا، میتھ دا پتہ ہا، انگلش دے ماہر ہاوے، سیاست دے ماہر ہاوے۔ وسوف تسألون، جیڑھے ویلے میݙی بارگاہ اچ آؤسو، میں اللہ کے تہاݙے کے فن دے بارے نہیں پچھݨا، میں اللہ نے سائنس دے بارے نہیں پچھݨا، میں اللہ نے تہاݙے کہیں مہارت دے بارے نہیں پچھݨا۔ میں اللہ پچھساں، اے ݙساؤ میݙے یار، میݙے کلام قرآن نال تہاݙا کتنا تعلق ہا؟ ایں واسطے اڄ اگر تعلق چا بݨیجے، اللہ عزت وی ݙیندے، اللہ صراط مستقیم وی ݙیندے، تے اللہ نصیحت وی فرما چھوڑیندے۔ سورت کہف کیوں پڑھی ویندی ہے جمعے والے ݙینہہ؟ ساکوں پتہ کائنی مولوی صاحب۔ آخری سپارے چ کتی سورتاں ہن؟ ݙند پٹݨ پئے ویندے ہیں، کھلݨ پئے ویندے ہیں۔ ہیں مسلمان، قرآن دیاں کتی سورتاں ہن؟ میں صوفی تھوڑا، توں صوفی نہیں تے توں مسلمان تے ہیں۔ جے تیکوں رب دے قرآن دا تعارف نہیں، رب دی زمین تے رہݨ دا وی تیݙا کوئی حق نہیں۔ جے رب دے قرآن دا ہی تیکوں تعارف نہیں، تے رب دے ݙتے ہوئے روزی کھاوݨ دا وی تیکوں کوئی حق نہیں۔ ساکوں آہدے پتہ کائنی مولوی صاحب، ہݨ تے اساں جاہل ہیں، کشے دا پتہ کائنی۔ تیکوں روز دے اخبار دا پتہ ہے، تیکوں روز دی چاہ دا پتہ ہے، تیکوں روز دی سیاست دا پتہ ہے۔ اے جیڑھے وی اݨ ڄاݨ نہ بݨو، جے جیڑھے بݨے ودے ہیں، جیڑھا اساں بݨائی ودے ہیں۔ نہ، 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 نہ۔ کݙہیں منجھ ڳئوں دی بھوسی کوں ساڳ سمجھ کے کھادے سے؟ سیاݨے آئے ول تاں۔ کݙہیں اپݨے ابے دے علاوہ اپݨے ابے دی شکل آلے، ہوں دی قد کاٹھ آلے، میچنگ کرݨ آلے کہیں بزرگ کوں ابا آکھے سے؟ آکھے سے بھئی اے ساݙا ابا ہے؟ نہیں، ابے کوں ابا آہدے ہیں، اماں کوں ہی اماں آہدے ہیں۔ ہر شے دا پتہ ہے۔ تے پتہ کوئی نہیں تاں قرآن دا پڑھ، کوئی عمر دی شرط نہیں۔ اے مساجد کت واسطے ہن؟ حفاظ کت واسطے ٻلہائے ڳئے ہن؟ قراء کت واسطے ٻلہائے ڳئے ہن؟ فجر کولوں گھن کے رات تک تے رات کولوں گھن کے فجر تک 10 منٹ قرآن سکھݨ واسطے وی نہیں نکل سڳدے۔ کیڑھے منہ نال آخرت دی تیاری کریندے ہیں؟ کیڑھے منہ نال اساں قبر اچ ویسوں؟ تعلق ہی کائنی ساݙا قرآن نال۔ اللہ فرمیندے، یاری لاؤ قرآن نال، تعلق بݨاؤ قرآن نال۔ تے تعلق دا فائدہ صراط مستقیم، تعلق دا فائدہ نصیحت تھیسی، تعلق دا فائدہ سوال تھیسی تہاݙے نال۔ تے تعلق دا فائدہ، نبی کریم علیہ السلام نے فرمائے، القرآن حجۃ لک او علیک۔ ہک ٻی حدیث اچ، الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامۃ۔ تعلق دا فائدہ ہے، قیامت دا ݙینہہ لڳا کھڑا ہوسی، لوگ ایویں پریشانی دی حالت وچ ہوسن، سورج سوا نیزے دے برابر ہوسی، زمین تانبے آلی کار گرم ہوسی، پیریں چ جتی کائنی، جسم تے کپڑے کائنی، تے رشتہ دار سنڄاݨݨ تے تیار نہیں۔ اللہ آہدے پیر نہ پیا ہلاویں، اتھائیں کھڑا رہ۔ عجیب کیفیت ہوسی۔ بعض بندیں دا پسینہ جیڑھا ہوسی، او گردن تک وی ہوسی، ٹُٻی کھڑے کھاندے ہوسن۔ اینجھی صورت وچ اللہ پاک فرمیندے، کجھ ایہو جہے لوگ ہوسن جنہاں دے بارے قرآن آ کے آکھسی، اللہ دی کتاب آ ڳئی ہے، آیت الکرسی آ ڳئی ہے، سورہ یاسین آ ڳئی ہے، سورۃ الکہف آ ڳئی ہے، سورۃ البقرہ آ ڳئی ہے، سورۃ الفاتحہ آ ڳئی ہے، سورۃ الاخلاص آ ڳئی ہے، اللہ دا قرآن آ ڳئے۔ آ کر کے آہدے، یقول القرآن، قرآن آکھݨ لڳ ویسی، رب منعت النوم باللیل۔ اللہ، اے جیڑھا بندہ گرمی اچ کھڑا ہویا ہے، اے جیڑھا بندہ تپش تے سڑدا کھڑے، اے بندہ جیڑھا پریشانی اچ گرفتار ہے، اے اللہ، اے او بندہ ہے جیڑھا راتیں دا اٹھی اٹھی کے میں قرآن دی تلاوت کرے ہا، راتیں دا اٹھی اٹھی کے میں قرآن پاک کوں پڑھدا تے میکوں اپݨے سینے نال لیندا، یاری لیندا تے اچا اچا پڑھدا، تلاوتاں وی کریندا۔ ساری دنیا ستی ہوئی ہوندی ہئی، اے قیام دی حالت اچ کھڑا ہوندا تے اپݨے گھر والے کوٹھے اچ یا اللہ دے گھر مسجد اچ کھڑ کے آہدا کھڑا ہوندا، یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اے کھڑا ہوندا تے پڑھدا کھڑا، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اے پڑھدا کھڑا، تھکاوٹ کائنا ݙیہدا، اپݨی بیماری کائنا ݙیہدا، اپݨیاں تکلیفاں کائنا ݙیہدا۔ اللہ، ایندی زبان تے میں قرآن جاری رہندا ہاں۔ میݙا یار ہݨ کھڑا ہووے پگھر اچ ٹُٻیاں کھاندا، میݙا یار ہݨ کھڑا ہووے گرم زمین تے کھڑا ہویا۔ اللہ، میں قرآن گوارا نہیں کریا۔ سوہݨیا، ایں میݙے چاہݨ والے کوں گرمی کے بچا، ایں میݙے چاہݨ والے تے رحمت کر۔ اے تعلق دا فائدہ ہئی، اے تلاوت دا فائدہ ہئی، اے پڑھݨ دا فائدہ ہئی، اے پڑھاوݨ دا فائدہ ہئی، اے سمجھݨ دا فائدہ ہئی، یاری لاوݨ دا فائدہ ہئی۔ قرآن گواہی کھڑا ݙیوے۔ اللہ فرمیسی، فرشتیو، قرآن دی من گھدی ہم، ایں بندے کوں گرمی توں ہٹاؤ چا، میں اللہ پاک دے سامݨے ایندا نامہ اعمال پچاؤ چا۔ اللہ اپݨی رحمت دی قلم پھیر ݙیسی، اللہ ایندے گناہ معاف کر ݙیسی۔ اللہ آکھسی، گھن آؤ قرآن دے یار کوں، جیڑھا قرآن پڑھدا، جیڑھا قرآن کوں سینے نال لیندا، جیڑھا قرآن کوں رہبر بݨائی ودا۔ ہر ویلے ایندے گھر وچوں قرآن دی آواز آندی ہئی، ایندی گاݙی وچوں قرآن دی آواز آندی ہئی، ایندی دکان وچوں قرآن دی آواز آندی ہئی، ایندے موبائل وچوں قرآن دی آواز آندی ہئی۔ آؤ، ایکوں گھن آؤ، گرمی دی تپش کے بچا چھوڑے میں، گناہاں تے رحمت دی قلم پھروا چھوڑی ہم، تے ایکوں میں اپݨی جنت دا دلہا بݨا چھوڑے۔ تعلق بݨاؤ۔ کئیں پڑھے اڄ قرآن؟ جواب زیرو۔ الا من رحم۔ چوکھی تلاوت کیتی سے ڈیلی۔ اگر ایندے احکامات پڑھوں تے ساکوں سب شے قرآن اچ ملدی ہے۔ اے جیڑھی سائنس، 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 سائنس کہیں، اے قرآن اچ۔ میتھ، میتھ، ریاضی، قرآن اچ۔ میتھ تے اڄ نکھتی ہے نا، تساں قرآن اچ پڑھو، 1600 سال پہلے اللہ نے ݙسے، اے اتی بٹا اتی اولاد دا حق ہے، اتی بٹا اتی بیوی دا حق ہے، اے بٹے، الجبر، تقسیماں، اے قرآن ݙسائے۔ میتھ قرآن اچوں نکھتی ہے۔ اے جیڑھے انجینئر ہن، انہاں نے انجینئرنگ قرآن اچوں سکھی ہے۔ دنیا دی سب توں وݙی جیڑھی تحقیق ہے، وݙے وݙے تحقیق دان تے سائنسدان تے میڈیکل نال تعلق رکھݨ والے، جیڑھے انہاں دیاں لیبارٹریاں، انہاں دے ہنر جواب ݙے ونڄن، اللہ دی قسم ہے، او تہاݙی مقدس قرآن کتاب دا سہارا گھندن، تاں انہاں the medical تحقیق پوری تھیندی ہے۔ قرآن دا سہارا، ہر شے موجود ہے ایندے اچ۔ اوئے قرآن ساکوں خطاب کریندے، ایندے اچ ساݙے حال حوال ہن۔ قرآن ساݙی خیر خواہی کریندے۔ اللہ دے سوہݨے ٻول ہن، یا ایھا الذین آمنوا، یا ایھا الذین آمنوا، یا ایھا الناس، یا ایھا الناس۔ ہکلاں مار مار کے قرآن لوگاں کوں سݙیندے، تے جیڑھا کاش قرآن کوں منے ہا، سمجھے ہا، پڑھے ہا، سکھے ہا، کݙہیں او جہالت دا شکار نہ تھیوے ہا، تے فتنیاں دا شکار نہ تھیوے ہا۔ اڄ دی بزم دا، اڄ دی مسجد عکرمہ دا، مدنی ٹاؤن تے باقی علماء دا، مرکزی جمعیت اہل حدیث دا، اہل حدیث یوتھ فورس دا، تمام دوستاں اڳوں ہتھ ٻدھ کے ترلا کر کے میسج ݙیندے ہیں کہ بھائیو، یاری لاؤ قرآن نال، یاری لاؤ قرآن نال۔ جیڑھے ݙینہوار قرآن دی تلاوت نہ تھیوے، تڑپ ڳئے کرو، تڑپ ڳئے کرو تے پڑھیا کرو۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، ساکوں یاد نہیں کہ اساں قرآن پڑھیا ہووے، 10 آیتیں کے اتے ڳئے ہووں، 10 آیتیں تک اساں پہلے قرآن پاک دیاں آیتاں پڑھدے ہاسے، سکھدے ہاسے، نعمل بہن، ول عمل کریندے ہاسے، ول اڳتے تھیندے ہاسے، ول اڳتے تھیندے ہاسے۔ بھائیو، جیڑھے بزرگ بھرا کوں قرآن دا ترجمہ نہیں آندا، اللہ دی قسم ہے، او مرݨ کے پہلے پہلے ترجمہ ضرور پڑھے، سکھے ترجمہ، سکھے ترجمہ۔ جیڑھے قرب و جوار والے ہو، استاد جی شیخ مفتی عطاء اللہ اعوان صاحب ترجمے the class لیندن۔ ترجمے the class they فوائد اگر میں استاد جی کوں مائیک ݙے ݙیواں تے ٹائم مکݨ اچ نہ آسی۔ بڑے بڑے لوگ ماشاءاللہ خطیب بݨ ڳئے، ترجمہ قرآن the class اچ حاضر تھیوݨ دے بعد عالم بݨ ڳئے، یعنی انہاں کوں تقریباً حلال حرام دا، شرک توحید دا پتہ چل ڳئے۔ 5 منٹ کڈھو چا، 10 منٹ کڈھو چا، 20 منٹ کڈھو چا، اپݨے ٻالیں کوں پڑھاؤ۔ میں آخر اچ ڳالھ کریندا رہنا، جیندے دھیریں وچوں، جیندے پتریں وچوں، اللہ دی قسم ہے، اگر کوئی ٻال قرآن نہیں ڄاݨدا، سمجھو اے پیو ماں بے اولاد ہے۔ اے بھاویں اٹھ ٻالیں دا پیو ہے، بے اولاد ہے۔ کیونکہ ایں اولاد نے ایکوں فائدہ ہی نہیں ݙیوݨا۔ ایں اولاد نے ایکوں قبر دے عذاب کے وی نہیں بچاوݨا۔ ایں نہ نماز پڑھݨی ہے، اے تاں کہیں کھاتے دی نہیں ڳئی اولاد۔ نہ اے صالح ہے، نہ یدعو لہ ہے، کشے کائنی ہے۔ ایں واسطے بھائیو، ماشاءاللہ بڑی خوشی تھئی ہے، ایں مسجد وچ حفظ قرآن the class. ݙسیندے پئن بھئی 150 دے قریب تعداد ہے، جیندے وچوں 16 فی الحال حفظ والے ٻال ہن، مزید ودھ آسن۔ شوق، تساں ٻالیں کوں ݙٹھا، جیڑھے ویلے انہاں دے مالے تے دستار بندی تھیندی، ایویں لڳدا جیویں کہ جے انہاں دی عید ہووے اڄ۔ کیجری وݙی خوشی تھیندی ہے، کیجری خوشی تھیندی ہے۔ حضرت عمرو بن سلمہ آہدن، میکوں وی اللہ نے امام بݨایا ہا قرآن مجید دے چند سورتیں دے یاد ہووݨ دی وجہ توں۔ ولا میݙا چولا حالت اے ہئی، تلے پجامہ شلوار کائنا ہئی۔ لوگ کھلدے ہن۔ میݙے جماعتیاں مقتدیاں چندہ کٹھا کیتا، چولا سوایونے لمبا جیڑھا کرتا ہا، ولا انہاں میکوں رل کے پوایا۔ عمرو بن سلمہ آہدن، بزرگ وݙیرے میکوں چولا کھڑے پویندے ہن، تے جیڑھی خوشی میکوں اوں ݙینہوار تھئی ہے، زندگی دے کہیں ݙینہہ اچ نہیں تھئی۔ قرآن دی وجہ توں چولا کھڑا پیندا۔ اللہ قرآن دی وجہ توں کیا پویندے؟ ٻولیندے نہیں۔ اساں مولویاں کݙہیں چولے شولے کپڑے اپݨے پیسے نال کوئی نہیں گھدے۔ تساں آکھسو چوری چا آندے ہو کیا؟ اللہ دی قسم ہے، قرآن دی وجہ توں ملدن۔ ایمان نال، اے ہݨ جیلے حافظ آندا پئے نا ماہ رمضان، انہیں کولوں درجن درجن سوٹ ہر جماعتی دی، بھاویں او نقدی ݙیوے، اے خوشی ضرور ہوندی ہے بھئی عید تے حافظ جوڑا میݙا گھدا ہویا پاوے۔ ہر او ہی ماشاءاللہ سیاݨا، او سارے کوں آہدے جی آ تیݙا ہی پیسہ، توں ݙتی رکھ، تیݙا پیسہ بس توں ݙے۔ چنڳے بھلے درجن سوٹ کٹھے۔ اور بڑے بھلا کیا کریندن بھئی، اچھے والا سوٹ پواؤں۔ تراویح پڑھی سے، کپڑے اللہ پویندے، کرتے پویندے اللہ نے۔ اساں جیڑھے علماء تساں ݙٹھن، اساں تے اللہ بھاویں سائیکل ہی نہ گھن سڳدے ہاسے۔ اللہ دی قسم ہے، رب نے اتنا ݙتے، اتنا ݙتے، اتنا ݙتے، جیندا وہم و گمان اچ نہیں۔ مکان، گاݙیاں، عزت، شان، پیسہ، رزق۔ کیوں؟ کہیں کولوں ادھار چاتے سے؟ نہیں۔ رب کعبہ دی قسم ہے، صرف رب دے پاک قرآن دی برکت ہے۔ اگر اڄاں تے اساݙیاں وی ہزاراں کمیاں ہوسن، اگر کوئی بندہ ایندی خدمت چا کرے، اڄ دی محفل دا، اڄ دی بزم دا خلاصہ، اگر کوئی میݙا بھائی ایں پاک کلام دی خدمت دا عزم چا کرے، اللہ پاک اوکوں عزت وی ݙیسی، برکت وی ݙیسی، اللہ رحمت وی کریسی، اللہ اوندے واسطے نصیحت دا سامان وی بݨیسی، اللہ پاک اوکوں قیامت آلے ݙینہہ نجات وی ݙیسی۔ مبارکباد ݙینا میں انہاں ٻالاں کوں جنہاں قرآن پاک مکمل کیتے۔ حق بݨدے مبارکباد۔ کیونکہ انہاں دی عزت ایویں ہے جیویں اللہ دی عزت ہووے۔ اور ایویں ہی جیڑھے قاری محمد ابراہیم صاحب، قاری اسماعیل صاحب، اور خاص کر فضیلت الشیخ مولانا خالد محمود صاحب اور بھائی طیب صاحب، اور ایویں ساݙی جماعت دے ضلعی امیر مولانا خالد محمود اظہر صاحب، انہاں نے ماشاءاللہ پوری پروگرام دی، بزم دی سیٹنگ کیتی ہے، ترتیب کیتی ہے۔ اللہ ساریاں کوں جزائے خیر ݙیوے۔ اور ایویں شیخ استاد جی مولانا عطاء اللہ اعوان صاحب اور دیگر جتنا علماء، مولانا عبدالسلام انصاری صاحب، اور خاص کر یوتھ فورس دے ذمہ داران نے اڄ ماشاءاللہ سیکورٹی کرݨ دا حق ادا کیتے، خراج تحسین پیش کریندے ہیں مولانا زید حبیب راشدی صاحب، مولانا آصف میر صاحب دی پوری ٹیم کوں۔ اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ اور مولانا قاری اسماعیل محمدی صاحب، مولانا عبدالستار بھٹی صاحب، اور حاجی عبدالمتین بھٹہ صاحب، مولانا فدا الرحمن صاحب، استاد جی مولانا شبیر صاحب، تساں سارے، اللہ سب کوں اپݨی عزت توں مالا مال فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔